السلام علیکم دوستو، کیویں حال؟ امید کرینا سارے دوست ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھے سارے دوستاں بھیݨ بھراواں کوں۔ اے ݙیہدے پئے اڄ پنجری چائی ٻیٹھاں، نویں پنجری گھدی میں۔ تے میݙے تتر تاں کونی بچے، اے ہک شودا لڳا ڳئے، ٻلی کھا ڳئی ہے۔ سمجھ نہیں آندی یا ٻلی کھادا ہے یا نکل ڳیا ہے۔ ایں جا تے پنجرا پیا ہے جیویں اے پیا ہے، ایݙوں پئی ہے کھٹڑی۔ تے میں ٻیٹھا ہم ایں جا تے، تاں جیڑھیاں تہاݙیاں ارنولیاں پیاں ہن، اوہیں کوں کٹیندا ٻیٹھا ہم۔ اندر پہلے پنجرا پیا، میں ٻاہروں چا رکھ، میں ٻاہروں نکلاں، میں آکھیا متاں اندر ٻلی کھا ونڄے۔ تے اتھے ٻیٹھا ہم، تھوڑا جیہا پراں ڳیاں، لکڑ پئی ہئی، میں آکھیا اوکوں اوندے اتے مٹی سٹ کے پسائناں، تے متاں سیوی لڳے نا، ٻچیاں کھوائساں وت۔ تے وت جیلے میں کہیں ساݙی کیا کہنا جانے تہاݙے تتر تے ٻچہ ہکو پیا تے ہک کائنی۔ تے میں حیران تھیاں بھئی، اے تاکی جیڑھی ہئی نا پنجرے دی، او ہی ݙتی کھڑی ہئی۔ تے پنجرا ڈھٹھا ہی کائنا ہئی پیا، ایویں سدھا کھڑا ایویں۔ تے ایݙو تاکی میں رسی نال ایݙے گھونی، ہݨ رسی نال ٻنھی پئی ہے۔ اے تاکی اونویں رسی نال ٻنھی پئی ہے۔ کل ایویں ٻنھی پئی ہئی۔ تے پنجرا ایویں سدھا پیا ہے، جیڑھیاں ایندے تاراں ہن، اے بھئی جیویں کہیں کڈھے ہن نا، اے تاراں تھوڑیاں کھلیاں تھی ونڄن ہا۔ جیویں کہے بھئی توں تار ایݙے آݙے تھی ویندی، ݙنگی تھی ویندی ہے۔ اے صحیح ہے بھئی، جیویں پنجرے دیاں ہوندیاں ہن، اونویں ہن پیاں۔ ہر پاسوں ݙٹھا میں جوڑ کے۔ تے سمجھ نہیں آندی، ٻچہ نکل ڳیا ہے یا ٻلی کھا ڳئی ہے۔ ایہو میں سوچیندا ریہاں، شام ویلے میݙے سر درد پئے ڳیا ہے۔ مسے مسے ݙو تتر دے ٻچے ڳولے میں، اوہا شودا ہݨ ہک ٻچہ کھڑا ہے تے ہک لڳا ڳیا ہے۔ میݙے ایݙے نصیب ماڑے نہ، میں چیز کوئی چنڳی گھناں چا، اصیل ککڑیں گھناں چا چنڳیاں، یا کوئی ککڑ چنڳا گھناں چا، یا چکور، او نہیں بچدی۔ ہک چکور دا ٻچہ نکلا ہئی، او میݙے پچھوں بھڄدا ودا رہندا ہئی۔ او شودا نہیں بچا، ٻلی جھپ ڳئی ہے۔ تے تتر ہݨ ہک ٻچہ کھڑے، تاں پنجری گھدی میں۔ تاں اے 12 پنجرا، اے 14 نائی میݙے کول۔ بھئی رڑدا میں آپ، مسے رڑدا تے میں پنجرا کیویں چائی ودا رہواں۔ تے اے چلو ہولی جئی ہے، اے کون بݨیندا بݨا، اے تاراں تے ہک تار ہے پہلے۔ میں کہے نا متاں اتھوں نکل ونڄے، اتھے ݙو پاتی ہمی۔ تے اتھے ݙوجھی ہک پوی کھڑی تے ݙوجھی پیندا بݨا۔ تے ایکوں فٹ کرے نا، وت ݙیہدے ہیں۔ اللہ کرے بس بچ پوے، ہک جیڑھا ٻچہ کھڑے اے تاں پر لاوے۔ وت کراں ٻیا ہی ڳول گھنسوں۔ بڑا خیال ہی میں رکھدا، اے نہیں بھئی خیال نہیں میں رکھدا۔ ٻاہروں نکلاں، ٻاہروں چا رکھدا ہمی، اندر وڑاں، اندر چا رکھدا ہمی۔ جتھے میں ٻہندا ہمی رکھدا، اتھائیں پنجرا، اتھائیں چا کے رکھدا ہمی۔ جیویں اوکھا سوکھا تھیندا ہمی۔ تے وت ہی ٻلی نہیں چھوڑا۔ ٻلی نہیں چھوڑا، یا نکل ڳیا ٻاہروں۔ تاراں چوں نکل سڳدا، پر ٻلی نہیں چا سڳدی ایندے چوں۔ اے تاراں ٻہوں سخت ہن، اے ہی۔ اے نکل ویندے ہن، اے انہاں کیویں نکو جیہا ہے۔ تے وت انہاں دا ایݙا گوشت تاں ہوندا کائنی، او کھمب ہوندے۔ صرف انہاں دا سر نکل آوے تاں وت نکل ویندے۔ تے کیا پتہ نکل ڳیا ہووے کݙاہیں، اُݙ ڳیا نکل کے۔ ڳولیندا ریہاں وت میں، متاں ودا ہووے کݙاہوں چیکدا۔ تے ودا ہی کائنا ہئی۔ تے ہݨ میں ذرا پنجرے دی سیٹنگ کر گھناں، ہک بݨا گھناں تے وڈھ کے نے پنجرے ٻچے کوں۔ اچھا دوستو، ٻچہ ڈھکیندا پیاں ہݨ پنجرے اچ۔ ݙیکھو کیویں وچ بھانویں نکل ڳیا ایݙوں۔ اللہ خیر کرے، نکلسی نا۔ میں ہݨ ایندا خیال رکھساں نا۔ پرے آ جا میرا لوندھاں دا تتر۔ او میرا، اوئے، اوئے۔ او چوری پا ٻچے ہن کھاندے ہن۔ دروازے دے وچ تتر ہے، تجھ کا نواں پنجرا ہے، اس میں تم نے پلنا ہے۔ ہکو ٻچہ ہے لوندھاں دا۔ ہاں، وڑ جا، وڑ جا۔ واہ، واہ۔ رنگلیلے پنجرے وچ میݙا تتر ٻلیندا۔ کیویں لڳدا پیا؟ واہ، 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 واہ۔ ہک میں کلی پسا نا۔ کلی اس کی کدھر گئی ہے؟ یہ والی، یہ والی۔ کوئی بھی پساواں۔ اے بند کر لواں جوڑ کے ٻوہا۔ اچھا دوستو، ٻچہ ڈھکی ڳیا ہے۔ ݙیہدے پئے کیویں لڳدا پیا، کمنٹ ݙسائے میکوں۔ یار تھوڑو تہاکوں ݙساں میں، کوئی پریشانی والی ڳالھ ݙسی میں۔ تے ہݨ تہاکوں ہک ٻئی خوشخبری ݙسیناں۔ میݙی چٹی ککڑ ٻچے کڈھی پئی ہے۔ تے ڄل کے تہاکوں ݙکھیناں پئی کتنے نکلن، ہالے نکلدے ودے ہن۔ ہݨ وینا کھݙی اچ وڑداں تے ایکوں ہی چائی ویساں نال۔ تاہوں تاں پنجری گھدی میں بھائی، ہر ویلے چائی ودا رہساں ہݨ۔ اچھا دوستو، کھݙی دے وچ تتر آ کے رکھا میں، تے میں وچ وڑاں ٻڑاں، تے تہاکوں ککڑیں ݙکھانا جیڑھیاں میݙیاں ٻیٹھی ہن۔ اے ہک چٹی ککڑ ٻیٹھی ہے، ٻچے ݙیکھ گھنو، تے رتی ٻیٹھی ہے۔ ایکوں تھوڑا جیہا پچھے ٻلہایا میں، ایکوں پہلے ٻلہایا میں۔ تے ہݨ تہاکوں جوڑ کے ایندے ٻچے ݙکھا گھناں، اتاں چا کے۔ شودی ٻیٹھی بکھی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ادھر آ جا۔ اے، ہک، ݙو، تن، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ تے ہک یار ککڑ بھڄ کے ٻاہر تھیندی ہے۔ قابو نہیں آندی پئی۔ اے لتاڑو ہے ساریاں نوں۔ ہݨ انڈے ٹھکورے پن ہو کیویں ݙیکھوں۔ میکوں کیمرہ رکھݨا پوسی، اے تاں میں رکھدا پیاں۔ تے پہلے ککڑ کوں قابو کر گھناں، تے اوندے بعد اچ۔ یہ کھوپرا ہے۔ کھوپرے وچ انڈیاں دے وچ کھوبے پئے۔ اوئے تیݙے صبر کر۔ ہک انڈا ٹھکورا پیا ہے۔ پتہ نہیں تہاکوں نظر آندے پن کون آئے۔ اے انڈا ٹھکورا پیا ہے۔ ݙو انڈا ٹھکورا پن ہے۔ ترائے ٹھکورے پن۔ اے در پتہ نہیں تہاکوں آندن یا نہیں۔ میں اندھارے اچ ٻیٹھا ہاں نا۔ ترائے انڈے، چار ٹھکورے پن۔ چار۔ واہ، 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 چار۔ چل، ٻہہ ویسے آپے ݙو۔ ٻچے میں سائیڈ تے کر گھدن۔ ٻچے تاں پیراں تلے آندن، مر ویندن۔ اللہ خیر کرے، اوئے جیڑھے سارے نکل آئے نا، جتنے نکلسن ہک دفعہ سارے نکل آئے، تاں وت ای تہاکوں جوڑ کے ݙکھاساں، دھمی دی دیوار ہے، سارے نکل ویسن۔ جیڑھے نکلنے ہوسن نکل آسن، جیڑھے نہ نکلسن او بس سمجھا نہ نکلسن۔ اچھا دوستو، ٻچے تہاکوں ݙکھائے میں ککڑ دے، حالے تھوڑے نکلن، ٻئے انڈے ٹھکورے پن، نکل آسن ٻئے کجھ۔ تے تتر دا پنجرا بڑا سوہݨا بݨ ڳیا وی آئی پی۔ تے ہݨ ایکوں ہتھ چا کے ودا رہساں، ایندا خیال بڑا رکھساں، تے اللہ کرے پل آوے بس۔ تے جیڑھے دوست ویڈیو پوری ݙیکھ گھدی ہے، لائک فالو ضرور کر ݙتا کرو، چینل کوں سبسکرائب کر ݙتا کرو۔ ملسوں ہݨ اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔